السلام علیکم مارکا، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ مارکا، اڄ وت میں تیاری شیاری کیتی کھڑے ہیں، یا تاں ٻاہر دا کیتی کھڑے ہیں، موٹر سائیکل وی کڈھی کھڑے ہیں، تے ولا سنگھ احد کوں میں کال کیتی، میں کیتا ہوں، آکھیا آپ جلدوں چکر شکر۔ ولا میں نکل پونداں اڳوں تے، ولا کجھ پیسے وی کڈھواوݨے ہن، پہلے پہلے پہنچ ویندے اساں میزان بینک دے اے ٹی ایم تے، پہلے پہلے اساں اے ٹی ایم کارڈ مریندے ہیں، پیسے کڈھویندے ہیں کجھ۔ ایویں بھائی پیسے کڈھواوݨ دے بعد ولا سنگھ کوں آکھا میں ڳیا پیا احد نواز دو، احد نواز دے سارے نال مرتضیٰ جھلو وی آ۔ اوندے بعد مرتضیٰ خان تے احد نواز میں ایویں تیاری کر تے ٹر پئے چکر لاوݨ۔ چکر لاوݨ کیتا ویندے پاسے اساں اڄ ایاں آکھے ڄلدوں ساݙی وستی، میں کہ چلو ٹھیک ہے، مسئلہ کائنی، اݙیں ڄلدوں۔ اوندے بعد اساں ٹر پیوں سدھا اݙیں تے ولا سنگھ جا پہنچ ڳئے تے پہلے پہلے اساں ڳیوں احد نواز دے ماموں دی جا تے۔ احد نواز دے ماموں ہوݨی دے سنگھ کوں وݙی بیٹھک ہے۔ تے اتھاں گراسی پلاٹ ہوندے، پہلے اتھیں ونڄ ٻیٹھے، بٹا شٹا لائے سے، بٹا شٹا لاوݨ دے بعد ولا اٹھوں تے ایاں آکھے ڄلوں اساں فارم تے۔ احد نواز ہوݨی the form, مچھلی فارم تے آکھے توں اݙیں ڄلدوں، ساڳ ہے او چیندوں تے ککڑ ہے او چیندوں۔ میں آکھے چلو ٹھیک ہے۔ اوندے بعد پہنچ ڳیا اساں فارم تے، فارم سنگھ کوں آکھے اے احد نواز ہوݨی دا مچھلی the form ہے۔ اتھاں سنگھ کوں سارے تالاب بݨے کھڑے نے، ساری مچھلی ہے تے ولا اوندے بعد اتھاں ٻیٹھے ہیں تے سنگھ کوں اے ماچا پیا، اتھیں ٻہہ ڳئے تے ایاں آکھے چلو تساں صبر کرو، میں ہٹائیں کنے اپݨا ساڳ لاتھے او چیناں تے ککڑ ہے او وی چیناں۔ میں آکھے چلو ٹھیک ہے۔ ولا سنگھ کوں اساں اتھاں ٻیٹھے ہیں، بٹا شٹا لاوݨ دے بعد ولا جوان سنگھ کوں آکھاں چاء وے ساڳ، اے چیک کرو سنگھ کوں ساڳ دی گنڈی چا تے آ ڳئے۔ ولا سنگھ کوں آکھاں اوندے بعد سنگھ کوں آکھاں اے وے سنگھ کوں احد نواز دا اتھاں فارم تے اے وے احد نواز، احد نواز کوں آکھیا میں جی تیرے ہندو تے میں لیساں گانا مکھساں، اتھاں لیساں مکھساں ساݙے فارم تے آ چکر تے لا دیا تے نہ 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 چھوڑ چھوڑ فائدہ کائنی۔ میں کہیا چلو ٹھیک ہے تیری مرضی۔ اتھاں مرزا ٻیٹھا ویو چنڳا آندا پیا، ایݙو احد نواز کھڑا سارے میں سنگھ ٻاہوݨ دے بعد اے سامݨے چیک کرسو اے ودن وے سنگھ کوں آکھاں نقلی بطخیں۔ میں انہاں توں پچھیا نقلی بطخیں کیوں ودن؟ ایں آکھے اے سنگھ بگ کڈھݨ واسطے۔ آکھے اچھا اچھا، میں کہیا چلو صحیح ہے، صحیح ہے، طریقہ چنڳا ہے۔ میں کہیا ہݨ اصلی اتھاں سٹوں فائدہ کائنی بھئی، نقلی ہن بگ ہوندے۔